انا بسم جوعت. الله الرحمن الرحيم. عادي بس بس يا سست لك ده سارے بھی دوبارہ سے گئے بس اللہ کرے جو ٹیکسی مل بنے جلدی حرم شریف کو لگ تقریبا 1 کلومیٹر دور جڑا سا کو نماز پڑھنی پڑی. السلام علیکم ویور، کیا حال ہے؟ خیر ہے، خوش ہے، ٹھیک ٹھاک طبیعت سے؟ ٹھیک ہے، امید ہے تو ٹھیک ہو تو میں بھی ٹھیک الحمدللہ. آ ساڈے کولو پہلی شوال دی اساں اج عید دی تیاری کی دکھنے ادھا ویلوگ کرن دے شروع. تو میں خضر حیات مدینہ منورہ تو عارف تیاری ٹھیک ہے؟ بالکل تیاری ٹھیک ہے. السلام علیکم. ہاں تیاری ٹھیک ہے الحمدللہ. سارے میرے طرف ساری وہ عید مبارک تھی گئی. ٹھیک ہے، پاکستان، انڈیا، بنگلہ دیش جتھا سارے کو عید مبارک تھی گئی. اچھا مار کا گال میں پہلی گال دے کہ تو کو سب کو عید مبارک ہوے، اللہ تعالی روزے قبول منظور فرماوے، قران پڑھیا، نفل عبادت فرض عبادت جتنا اللہ پاک تو کو توفیق دیتی ہے، جتنا تو ساتھ عبادت کیتے اللہ پاک تو عبادت قبول منظور فرماوے. میرے طرف تو سارے کو عید مبارک، اللہ پاک تو تھارے سارے صغیرہ کبیرہ گناہ معاف فرمائے، آمین. سما تیاری کر کی دی الحمدللہ، ہن ویندے پے ارادہ ہے حرم شریف ونجن دا، لیکن رش بہت زیادہ ہے، رستے بند ہیں. اللہ پاک خیر کرے، اللہ پاک آسانی کرے، تے کوشش کرے سو حرم شریف ونجن دی. مسجد نبی شریف بھائی گال ہے کہ اے میرے ایک بیگم نے میرے گفٹ بھیجے، میں شکریہ ادا کرنا ہے گھر والی دا. اے ایک تا اے ٹوپی ہے، بیا تا کو دکھینا، اے ادرک بھیجی ہے میری بیگم نے. میں چلو ویڈیو بنا رہی نا، تے اے جڑا نا ساڈی سرائیکی دی ثقافت اجرک، اے تو اپ نظر آندی پیو سی، اے دے پے اجرک میں پا کے دیے، تے میں اپنے گھر لے کوئی شکریہ ادا کر سا. اللہ تو خوش رکھے، اللہ تے کو سلامت رکھے، تے تیری بڑی مہربانی تحفہ میں کو مل گئے تیرا، تے بڑی بڑی مہربانی، جزاک اللہ خیر. باقی جڑا جڑا میری ویڈیو دیکھ دے پے لائک کرو، چینل کو کرو سبسکرائب. ہن آ گیا مسجد، نماز پڑھ دے پے سویرے والی دیواری تو بعد نماز پڑھ کے والے سو انشاءاللہ. اچھا ویور، ہوں اصل وی پے حرم شریف سویر والی نماز پڑھ گئی سے الحمدللہ، تے ہن کوشش کریں پے کہ اللہ کرے گڈی مل ونے حرم شریف دی، مسجد نبی شریف دی، اللہ کرے گڈی مل سی تے والا انشاءاللہ حرم پہنچ کے والا کو ویڈیو بنا کے دکھے سو. مامو اے نال عارف بھائی کٹھے ویندے پے ہیں، جلدی کوشش کی ہن سویر والی نماز پڑھ کے اسا نکلے ہیں، انشاءاللہ جلدی پہنچ ویسو، امید ہے گڈی مل ویسے انشاءاللہ. گھر نکلے ہیں تو بس مل گئی ہے حرم شریف دی، مسجد نبی شریف دی بس لے دے پے، ماشاء اللہ عوام ویندے پے سارے حرم شریف تو نظر آنے پے سارے مسجد نبی شریف تو ویندے پے، اسا پہنچ کے اور تھا ویڈیو بنانے بھائی. سنا عارف گڈی مل گیا اخیر ہے؟ جی الحمدللہ. ویور صاحب کو گڈی مل گئی ہے الحمدللہ، نیت تھئی ساری حرم شریف آون دی، گڈی بھی اللہ پہ اللہ پاک نے سبب بنا دتے. سناو سی گڈی چا وے کنا ایک بھائی سائیں باو جتی دیو ما پیسے ایویں نا، اللہ سبحان اللہ کو اجر دتے. جی ہاں، اسا گڈی تے بہ گئے حرم شریف نماز پڑھ دے پے ہیں. جی اے ہن تا کو اے دیکھ دے پے امہ مسلمان کی تے دعا منگسوں انشاءاللہ، انشاءاللہ اپنے ملک کی تے دعا سب کی تے انشاءاللہ انشاءاللہ، اللہ تعالی سب سب تے کتے جائے، ساری سوچ کو زیادہ راش ہے ماشاءاللہ. اے دیکھ دے پے سارا اے 1 کلومیٹر والے دور کھڑے ہیں مسجد نبی کو، یہ حالت ہے رکنا پے گئے اور اتھے ہی لگ دے نماز پڑھنا پے. یار دیکھتے پیو حرم شریف ماشاءاللہ رش بہت زیادہ ہے، تصویر بنا دیا یا مامو سناو ٹھیک ہے؟ الحمدللہ تے الحمدللہ دعا کرن دے بیٹھے ہیں، اپنے واس ملک کی دعا کرن دے بیٹھے ہیں، اپنے بزرگ جڑے گزر گئے ہیں سارے احساس سے انہاں کی دعا کرن دے بیٹھے، اللہ تعالی ان کی بات کرے. میرے طرف تو سارے کو جتنے جو دیکھتے پیو سب کو عید مبارک، اللہ پاک پر روزے عبادت بھی منظور قبول منظور فرمائے، آمین سبحان اللہ. اے دیکھتے پے روڈ تے بیک ہن نماز پڑھتے پے ہیں، صاف بنے دے پے ہیں، عارف چادر بچھا دتی ہے، چلو جی بہو. السلام علیکم، عید مبارک، عید مبارک، عید مبارک، سب کچھ مبارک. ہن نماز پڑھ کے دے ہن ویندے پے رہائش تے رش دیکھتے پے ماشاءاللہ. تصویر ملی ہے جی گفٹ عارف کو، انشاءاللہ مل ہاں.
رش بہت زیادہ الحمد للہ اللہ پاک سب دامنا قبول منظور فرمائے آمین سم آمین جڑی ہن ساڈی حالت تھئی ہوئی ہے نا اکھیں گدے پے لال تے ودن لال بالکل سلطان ہے اللہ کی دیوا جا ایک بندے دے 20 ریال جی آو جی کم تھی گیا اچھا ویور گڈی مل گئی شکر ہے 10 ریال لال کے ترے بندے ہیں مامو عارف تے میں 3 ریال کرایا 3 ریال کیوں جی شکر گڈی مل گیا ہے ایتھے گوشت کدے تے عید واسطے اے تو کہندے پیا والے کو پکے سوں تو کہ چس کے نہیں نا کپڑا بلے ٹوکو تو کہ کپڑا بلے ٹو مامو تو کہندے پنا گوشت نال ول سامان سوں تیار کرا کے بعد ول کو پکاونا شروع کرنے ہے ول کھاسوں تے پے تو کہ اے اصل متھر دیاں کون خالد عارف ہن اٹھایا می اچھا مارکا ہن اسا عید نماز پڑھ کے آئے سے ہن تو بعد سوتے ہیں مامو روٹی سالن پکاونے دے لگے رہے گنے ہن سالن پکائے ماشا ہن کھانا کھاندے پے ہیں عارف ہی آوندے اے ساڈی عید دی روٹین نہیں تھوندی بسم اللہ صحیح بن اچھا ویوار اگر ویڈیو اچھی لگی تو لائک کرو چینل کرو سبسکرائب تمہارا ویڈیو دیکھنے بڑا شکریہ اللہ حافظ